ولا سائیں، اے جیڑھے چاہ پیتی وی ایندے۔ ہاں، اے ہی کڈھیسن ولا۔ اے کڈھیسن۔ کانا چھلݨا اے، چھل لا اساں وڳ ونڄݨا اے، رات کے ویلے۔ دیگاں تلے بھا کوں بھڑکائی کھڑے استاد جی، کیا پکا؟ جلدے پئے؟ اجازت۔ اچھا۔ بہت بہت شکریہ۔ ٹھیک ہے، اللہ خیر کرے انشاءاللہ۔ ہنسی مذاق کیتی رہ ڳئے، ساراں کوں آہدا پیاں کوئی مطلب برا لڳا ہوئے تاں اوں چیز دی معذرت ہے۔ مہربانی۔ ٹھیک ہے رفیق بھائی، اللہ خیر کرے انشاءاللہ۔ بڑی مہربانی سر۔ اوکے بھیا، اوکے، ہاں۔ السلام علیکم، بندہ ناچیز عدنان رشید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تے فیس بک پیج عدنان رشید ملانہ۔ جناب، راتی ساری رات جناب لوڈو کھیݙدے رہ ڳئے ہیں، تقریباً کوئی 2 the time ہے، اس ٹائم ستے ہیں، صبح لیٹ ٹائم اٹھے ہیں، اوں توں بعد دوست فریش تھئے، فریش کرݨ توں بعد انہاں کوں ناشتہ ݙتا ہے، ناشتہ کرݨ توں بعد جناب انہاں کوں لنگھ ڳئے ارسلان بھائی ملتان ڈراپ کراوݨ واسطے۔ اور صبح صبح ٹائم سارے گھر لڳے ڳئے ہیں جناب کݨک دے وچ، جیڑھی ڈھٹھی ہوئی کݨک ہے نا، او ونڄ کپی نے۔ اوں توں بعد نعمان بھرا اے ریپر چھک ڳئے، ریپر نال کپیندے پن، ولا سارے ٻدھی آندن۔ تے میکوں آکھیا تساں بور چلاؤ، بور اس واسطے چلاؤ کہ ویورز اتھاں نا پاݨی مطلب نلکا ہے پیا نا، جیڑھے اساں نا کݨک ٻدھیندے نا، سوبیا جیکوں پنے آکھدے نا، اوکوں گیلا کرݨا پوندا ہے۔ تاں او نلکا گھیڑ گھیڑ کے تھک ویندے نا، تاں اتنے والا پنے پساوݨ ہوندے نا، اس واسطے وی تساں بور چلاؤ، 10، 15 ٻیڑ نا پاݨی اݙے پہنچ ویسی اڳلے مربے اچ۔ او کھالا مطلب بند کر کھڑسن نا، پاݨی سٹور تھی کھڑسی، اوندے اچ نا مطلب پنے سارے سٹ ݙیسن، مطلب پسا پسا کے ٻدھی آسن۔ بس میں ہݨ نہیں جلدا پیاں، تاں ویڈیو شروع کروں، پہلے سارے چینل کوں ضرور سبسکرائب مارو، بلا شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ بھولا تے میں ہاں کٹھے، زمانہ بھاویں سڑدا رہوے۔ ݙاتری چاویں۔ یار چاچو رفیق تے جناب نیاز ہک ٻئے نال لڑدے کشتی کریندے ٻیٹھے نے۔ جناب، اے خط تھیندا پیا جناب۔ کل کݨک کپیندے رہ ڳئے ویورز۔ تے کل والا میں آکھیا چلو ولاگ پورا نہیں تھیندا پیا، میں آکھیا نیکسٹ ڈے والا۔ کل بارش آ ڳئی ہے جناب، ریپر نال کݨک کٹیندی نہیں، اساں جیڑھی ڈھٹھی پئی نا، ہتھ نال کپ گھندے آں۔ آندی منڈھوں پئی ہے، سویرے گھر لے کپیندا رہ ڳیا، میں تھوڑا ریسٹ کریندا رہ ڳیا، نالے ولاگ ایڈٹ کریندا رہ ڳیا۔ ہݨ سیکنڈ ڈے میں آ ڳیا۔ اور ایندے بعد اڄ شادی وی ہے پئی نا، ݙو مین فنکشن ہے پئے، مہندی فنکشن ہے پئے، جھمر تاڑی دا ماحول ہوسی۔ ہک نال ساݙا دوست سنگر رمضان جانی سیال، اوندے بھرا دی شادی تے فنکشن ہے پیا۔ ٻیا ہک ویلے منڈے دے یعنی کہ گاؤں وچ اتھاں ہک کزن اوندی شادی ہے پئی۔ ہݨ سوچیندے کھڑے ہیں کہ کیڑھے فنکشن تے ونڄوں۔ فی الحال کݨک پیا نے، گھر ناراض تھیا کھڑن۔ خیال نال یار، خیال ݙٹھے وے، کٹ نہ لاویں پیا۔ چاچو ݙاتری چائی آندے۔ فرسٹ ٹائم نا، اے گھر دے سامݨے پیا، اے وی گاجنا ڈھٹھی ہوئی ہتھ نال کپ کیتی سے، جیڑھے کھڑا تے سے ریپر نال کپیسوں۔ نا ایں سائیڈ تے نال گھر دی سائیڈ تے باغ وچ وی ہے پیا، اتھاں وی ڈھٹھی ساری کپیندے پئے، بلکہ اتھاں سب کپڑے ہتھ نال پوسی، کیونکہ بس باغ ہے پئی نا، باغ ریپر چلدی کیا نہیں ہوندی۔ ویورز، اڄ وی بادل ہن پئے کافی، ݙٹھے وے گھنے گھنے بادل ہن۔ گھر دے سامݨے ماشاءاللہ گھر دی لک بڑی وی آئی پی آندی پئی، تے ایں سائیڈ توں نال فل سورج ہے پیا۔ سورج سامݨے کھڑ کے تتی دھپ وچ کݨک کپݨی زمیندارا بڑا مشکل ہے پیا۔ ویورز، آؤ یار بھرا تھوڑا رلدا پیا کݨک دا، کوئی کݨک شݨک کپاؤ۔ عثمان ہی نخرے کریندے، آہدے یار تیرے ویورز آندے نہیں کݨک پاوݨ واسطے۔ آسن، آسن، ٹینشن نہ گھن، ویورز ݙٹھے وے۔ ہاں؟ ہاں تے جیلے مکسی ساری کݨک تے اپݨی کݨک مکا کے آسن نہ ملݨ واسطے۔ اچھا ویورز، اے ݙٹھے وے، ساری ریت ہی ریت نال ݙٹھے وے۔ اے ویورز، صرف نا مشین اتھوں اتھوں لوائی میں، جیڑھا باقی جیڑھا خط ہے، جیڑھا میں خط کرانا 15 ݙینہہ بعد۔ اڄ میں پنج وار پیندی، ولا پنج وار بعد یا کل پرسوں بلکہ شادی ہے نا، ولا کیسا وی آئی پی کر کے نا اتھوں لش پش آلا۔ ویورز، غلام رسول وی سویرے اپݨے وطن تے ویندا پیا لاہور اچ، آکھے لاہور، لاہور اچ نے لاہور نہیں ویکھیا، جمیا نہیں۔ ہݨ ہک دفعہ پھر جمݨ ڄاݨے آ یار، کدی سانوں وی لے چل، اسی دوبارہ جم لئیے۔ میں تاں آ کے گھنٹہ کھن ٹائم ݙے کݨک پینے کپ لینے، ادھ لڳ میں ویندا پیا۔ ہوئے ہوئے ہوئے، سپیڈ مڑے نہیں۔ Welcome back viewers, تیاری کر کے جناب ویندا پیا اݙے شادی والے گھر۔ نہر تے آئے تاں نہر نہ روپارے ادھی ادھی، ہݨ نہ ولا دوبارہ فل تھیندی آندی ہے۔ تے ویورز، اݙے ہی فنکشن ہے پیا، اتھے ہی فنکشن ہے پیا۔ سوچیندا کھڑا کہ میں آہدا پیاں کہ ݙوہاں پاسوں نا تھوڑا تھوڑا ٹائم ݙیواں۔ پہنچا جناب شادی والے دے گھر، تے ماشاءاللہ جیڑھی برادری سݙی ہوئی نا، انوائٹ کیتی ہوئی نا، فی الحال نا کجھ آئی ٻیٹھی ہے اور کجھ آندی پئی ہے جوں جوں۔ ایں سائیڈ توں راجہ صاحب جناب دیگاں تلے بھا کوں بھڑکائی کھڑے۔ استاد جی، کیا پکیندے پئے وے اڄ؟ جی سئیں، تھوڑا اچا ٻولو۔ کٹا، کٹا۔ کٹا پکیندے پئے وے؟ بلارا تے۔ ہاں، بلارا ݙے کے ݙس نا۔ کٹا پکیندے پئے ہو؟ جی ہاں۔ وݙا گوشت۔ ویورز، بیف پکدا پئے ماشاءاللہ۔ فی الحال تاں چار پنج دیگاں چڑھیاں کھڑن۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ہݨ ݙس کیا آہدا پیا میں؟ آہدے ٻہوں دیر بعد ملے وے، ݙوئی شادی نہیں بݨی یار۔ یار توں مینوں ملیا تے میں تیری ویڈیو بݨاواں، میں ایویں کیویں تیرے گھر آ ونڄاں ویڈیو بݨاواں تیری؟ آہدے داڑے تے او تیرے ہی داڑے، میرے ہی داڑے یار۔ او مسئلہ کیا نہیں، تیرا گھر ساݙا گھر ہے، او مسئلہ کیا نہیں۔ توں تیکوں جلے مونجھ پٹی کر، میرے گھر نیڑے تاں ہے، اتھاں آ ڳیا کر۔ ارے آوݨ the time ہی نہیں ملدا یار۔ ہاں، تے جیویں تینوں ٹائم نہیں ملدا، ساکوں وی ٹائم ملدا، اساں تاں بزی رہ ویندے ہیں۔ ٻیا ٹھیک ہے، صحت ٹھیک ہے؟ روٹیاں پکویندا پئے صحیح صحیح؟ ہاں جی۔ اچھا۔ راتی دادا ہے تاں روٹیاں پئے اتنا بݨیا۔ اچھا، راتی جاڳا ہے پیا۔ جاڳے تے کیڑھا شغل مغل ہے پیا؟ اے پتہ نہیں، سائیاں نیں پتہ ہے، میں اتھے ہاں۔ اچھا، اے سائیاں کوں پتہ ہے، میری ڈیوٹی اتھاں لائی نے، میں ایندا ذمہ وار ہی میں پیا۔ چاچا ارشاد، کیا حال ہے؟ ٹائٹ ہیں؟ لڳا پئے کم کوں؟ جی ہاں، کم کوں لڳی پئے ہیں۔ اڄ کتنا ایسٹیمیٹ ݙتے نے؟ اڄ ݙتے نے 4 مݨاں دا۔ اڄ 4 مݨ دا، کل؟ کل انشاءاللہ 10 مݨ۔ اچھا، 10 مݨ، پرسوں؟ پرسوں آہدن پئے 9 مݨ توں 10 مݨ۔ اچھا، گڈ ہو ڳیا۔ ویورز، کیونکہ شادی لمبی ہے، ݙو بھراواں دی نال ہک سسٹر دی نا، شادی تھوڑے ترے چار ݙیہاڑاں چ راہوݨی ہے شادی۔ ایں سائیڈ توں فی الحال روٹیاں۔ جی ہاں۔ کتنا مݨ ہے؟ 18 مݨ۔ 18 مݨ گوشت ہے۔ فی الحال ویورز، کیونکہ ایڈوانس شروع تھی ڳئے نا، اے مطلب وقتی پکاوݨا شروع کریسن، مطلب برادری کوں پورا آ سڳسن نا، تے ایسا سے برادری کٹھی تھیندی پئی، جیڑھے سارے اوکے تھی ویسن نا، پھر کھاݨا چلیسن ترتیب نال۔ میں آکھے ہݨ راضی ہو ڳیا ہیں۔ میں آہنا تے تاں مل ݙیوے تے راضی ہاں۔ ہائے، ویورز دی ڳالھ تہاکوں سمجھ آندے پئے، تساں مل ونڄو، اساں راضی ہیسے۔ تیݙے محبت ہن بھائی جان۔ ہاں جی۔ گھر تے ایں سامݨی سائیڈ تے نا اتھاں ہک ٻہوں وݙا ڈیرہ بݨ ڳئے، جتھاں رات کوں اتھاں ٻہہ کے کھاݨا کھویسن تے نال نال جھمر تاڑی دا ماحول ہوسی۔ ایں ڈیرے دے وچ ہوسی پیا خوبصورت ماشاءاللہ۔ دلہا صاحب ایں سائیڈ توں کال تے جڑا ودا ہے۔ کیا حال ہے شبان بھرا؟ ٹھیک ہے، ہک اے دلہا ہے پیا شبان بھائی، تے ٻیا اے صادق بھائی ہے، او تہاکوں ملوینا تھوڑی دیر تک۔ ویورز، ݙوجھا دلہا اے ہے پیا، فی الحال اگنور کرائیں، تھوڑا فیشل میشل کرواوݨے، سیٹنگ سوٹنگ کرواوݨی ہے۔ تاں ویورز، ایں سائیڈ توں بیٹھک وچ تھوڑا جیہا ماحول بݨا پئے، او تہاکوں ونڄ کے ݙکھائینا۔ چولا چکنے دا۔ جی میں۔ او سچی ڳل ݙس ڈھولا، دل وچ ای کتنے۔ سکھاں پر لائیاں ݙکھی کر چھوڑے۔ سڄݨ غریب۔ ہاں، جیویں، جیویں۔ آئے باغ چ تتلی بمدی، اچا پیا وسے نہ تک نہ پوندی۔ آہا، آہا۔ آئے گڈی دیاں لائناں، گڈی مریندی توں آیا۔ او وی گلاں کردے جنہاں کدی دھوتا نہیں منہ۔ باغ خرید لیا ہے۔ او جانی غم مینوں سڄݨاں دا ہے، لوکاں سمجھ غریب لیا۔ آہا، آہا، آہا۔ Welcome back viewer, جیڑھے مہمان آئے ٻیٹھے سارا کھاݨا کھوا ݙتس جناب۔ اوں توں بعد گھر دی مکمل لائٹنگ وی چالو تھی چکی ہے۔ ݙیہدے پئے سو ماشاءاللہ خوبصورت لائٹنگ نال ماشاءاللہ گھر جگمگاندا پئے، ایں سائیڈ توں وی، ایں سائیڈ توں وی ماشاءاللہ۔ Welcome back viewers, انہاں دوستاں کوں راضی کر کے انہاں کوں آکھیا کہ یار میرا ٻیا فنکشن ہے پیا، اتھے ہی ونڄݨے سے۔ تاں ماشاءاللہ شاہد ملیر سر ہے، ماشاءاللہ انہاں دا دوست ہے، انہاں مہندی سجا گھن ونڄݨی ہے۔ تاں وت اتھے ہی آوݨا ضروری ہے پیا۔ سارے ماشاءاللہ جھومری کزن سارے دوست اساں سارے ماشاءاللہ آپ سارے اکٹھے تھئے کھڑے، گݙیاں ریڈی ہن پیاں۔ تاں انشاءاللہ بس نکلدے پئے، تہاکوں ہݨ توڑ ونڄ ملسوں شادی والے گھر۔ جلو ملیر ریڈی وے؟ اچھا۔ ہاں، اڳے لیٹ تھئے کھڑے۔ ٻیا ملݨا اتھائیں کرائے بس۔ نہ یار، ہک۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ چلو، جلو وت ہے۔ جی، انشاءاللہ۔ آؤ، ٻہو۔ ویورز، اے ہے محمد شہزاد ویلے منڈے دا گھر جناب، نائٹ لک ݙیکھو۔ او ݙکھائے پروں کݨکیں دا خیال کرے۔ ماموں خیال نال کٹھے کٹھے چلا رہے ہیں۔ کٹھے، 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 کٹھے۔ ماما، ٹیکنیک چنڳی لڑائی ہے۔ ٹیکنیک چنڳی لڑائی ہے، کٹھے۔ اوہو۔ او تار توں کیا کرے، تار، تار۔ گھما وے تار۔ لا، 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 منٹ مار۔ آہا، آہا، آہا۔ ویورز، مہندی سجا کے نا، اے پنڈیال دے وچ گھن نا، اتھاں نا ہݨ گول ذرا لا کے نا، سارے جیڑھے ہن پئے نا، سنگتی ساتھ دیہات دے سارے نا، جھما تاڑی دا ماحول ہے سن۔ ایں سائیڈ تے دلہے واسطے سٹیج ہے پیا، ایں سائیڈ تے چار طرف کرسیاں لڳیاں پئین۔ ہݨ مرے صحیح آئی ہے۔ ݙکھا لے۔ تے کیمرے ݙکھا لا۔ ویورز، پہلی دفعہ DSLR سارا چلایا میں، تے تصویر کیویں ہے؟ لا چیک کریں۔ اے دیکھ، VIP تصویر ہے۔ میں وی کیمرہ مین، تہاکوں ݙا نہیں آندا کیمرہ مین کرݨ دا۔ دبی رکھ، دبی رکھ، بݨدی پئی ہے نا؟ بس۔ Welcome back viewers, ہک مہندی سجا کے آئے، اوندے بعد جھومر تاڑی دے ماحول لڳا رہ ڳئے، اوندے بعد اوندے کوئی ٻئے دوست آن پئے دلہے صاحب دے، او ہݨ مہندی سجا کے آندے۔ سائیڈ تے، سائیڈ تے۔ ویورز، لائٹ ہے کہ نہ، لائٹ چلی ڳئی ہے۔ انہاں دی روشنی گزارا کرو اناراں دی تے۔ ٻئی مہندی سجا کے گھن، اوندے بعد نا جھومر دا پڑ لڳا رہ ڳیا جناب، ہلکے سین ݙتن، اوندے بعد چائے آ چکی ہے۔ ماموں جی ہونی، باقی سارے چائے پیندے ٻیٹھن۔ ٻیا ماموں، کیا حال ہے؟ اے ہݨ تساں میرے کٹھے جلݨا نا؟ ہاں، میں تہاݙے کٹھے جلݨا۔ نکلو۔ ویسے بھی بس آئے کٹھے، ارسلان بھی کٹھے آسے، لیکن ارسلان بھی لڳا ڳیا اڳاں کݙے کم آسی۔ تے واپسی وت نچݨا پوسی، بعد چاہ پی تے نکلو۔ اے نو بلا سے جیڑھے چاہ پیتی بھی ایندے۔ ہاں، اے ہی کڈھیسن ولا۔ اے ہی کڈھیسن۔ Welcome back viewers, آ گئے ہیں واپسی گھر۔ ماموں ثاقب چھوڑ کر چلا گیا۔ کمنٹ کر کے ݙسا کہ اڄ the function کیویں لڳا۔ اگر اچھا لڳا ہو تو چینل کو ضرور سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے، کمنٹ کرنا ہے۔ انشاءاللہ ملسوں ایک نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ۔